ਪਰੇ ਹੋ ਯਾ ਕਾ ਇਹਨੂੰ ਕੋਈ ਪਰੇ ਹੋ ਯਾ ਇਹਨੂੰ ਪਰੇ ਹੋ ਯਾ ਸਾਨੂੰ
어차피 자기다 Hey!
شكرا
مكان جانے ہاں جانے والا نوجوان ہے جانا ہائے ہائے اپنی ٹھکانیاں ہائے مکھن جاتے ایک کمی تے اسا برانڈ منڈا لگا کے سائیاں دا لیکن مکھن جاتے ڈانڈی ہاتھ مارا جے بچ گئے تے پران اپنے ہک دے تے جڑا سید پیر ارشاد کوئی سب سے چلدا ہمارا جناب سردار صاحب ہاتھ نبی صاحب اپ کو شکر شاہ اور استاد سید جوانا صاحب مہربانی ہاں مكان جاك
سبحان الله
سيدي
Hey!
نعم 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 Good job.